so grand. From the reaches heights to Tour de France, you conquer every land with courage and resilience. سلام كمي تخونو كبرات تخطاتلتي سي ام اكسترا شو علتاو زينا سبورت حزنا لكم قريبنا لنا نمكتتا لكم بخبرنا عدم موفي ستار أب ساعات مستقررمتان مولتان مال أنا كلتش عشرين حموشان أبتلالي لزلا مزاقانتا تسلفي كولادر وعلز فرم تشامبيوني إرترا كلتش صار بعد ناطنايل تسفاتين أما درك بأكال بمركب مسز بتلاليو ناطنايل تسفاتين بمالي إرترا زو كبت وليد حداش مولي موفي ستار لبيسيو مسز بتلاليو موفي ستار مبلار 24 عمد بتاخدها تالي عبد الرجال ولو ترتقط زلا عباي غانتا خوينا أب كلتش عشرين حموشان ب20 شمودن تقرر مترك تبعتيون 10 شمودن تقرر مترك كانوا ستيونا مسار عسليفا ولدراتا كتسلاسليا لوكاس تبعله أبجزات محبرة مرة خبيتها بعود بشكلتها مسرت جيرو صحب صحفي بنيام جرمايا بتزمت زعمتها بابور أفريقيا برواندا الزايدة تشامبيون عالم نايم ستافتو أولوس تحت مقانو أفريقيان رايزينج سايكلين أمناي تويتر حسابي تحفوا ليك بالحبيرو بسنكي بدهنت نايتي برواندا زكاد مودار البوتا تشامبيون عالميو بنيام جرمايا بتودر نايم ستاف حتو عملك تحتو أتيزولو مسرت لوكاس بتحيو زبلو عبريتا زي كازي لوكاس نزينا نفلما بيزي كم زي سمعون أغدي مكاب استفلالي وقنات زينا كم زبو صحني حبيرو زي كازي لوكاس كاب أملات من تاتي رغيبه بزبول حبريتا مسرت بنيام جرماي زقتل عمتها بزور فرنسا بولتا اسبانيا كزور مخانون حبيرلو عمود داتا جن زي بزي تتقامي محبرة مرة خبيتات تصحف زول زنا عقنته بقاو نطرايو كرغاغص بنيام جرماي كسالومي بزول حبريتا بزور فرنسا كساتف مقانو ترغاغيصيو بحفشا بنيام زقتل عمت سبورت ابينا ودات كن ساتف المدباتو تخطاتينا كنقربلكم مغانا بزقاطامي كنحبركم نفتو اميلانو تلان فيستيفال بشكلتا ايرترا دحرخلته ورحين مصنبال زعلم مدلاوات تصافيفو أب مدرخهم إيرتراين تزوع بعرات تقررمتي أو حدا مؤدي نقد مشكلة إيرترا زرخو هاجرنا وش إذا حلف 7 عمتات زفريتهم بعرات تقررمتي بحبار تراخيبهم كزتيون تمكرو كلاوتون زخولهم عبا هاجرا فيستيفال مكياد زعلم مدب كم ستصاففه وعنا صحف محبر تقررمتي إيرترا سبورتنيا بينيام هاسملاش حبيرو أبتز متزلو نحدن كلتن مجابي زكايت سنبل كاب استفلا هاجرات انتل لاي كاب إيرترا فلات تقررم تنبر جناب صوتها زلون كساتفو عد مقريب لهم هلاو بينيام هاسملاش رؤيو كم بعل سالم بيني كارميلو فتصحت إنغريسوس بين سموني مان نجاس تخستو الجيجانت فتصوم جيلوم تكي عيل ميكائيل سبحات اسمرهم بنيام فصاحي بنيام برهه بنيام مسجنا داويت مسفن دسالين نجاش هابتو لسبون إفريم تولد جومبولو يناستك إسرائيل أبراهام ودفرنو داويت محري إراب سامئيل زكارياس وزت تزامسلو أب جيم فتواز نبر تقررمتي أب تمدب كوتشو تثبيتي جبر كم بعد جوفار ماسولا ولدي ميكائيل بربري مال تخسته سو زي ميكائيل شانكو تخلى تسويا بوي تخلى براخ أبراهام ولد هيمانوت دوتر بنيام يعرض تخلى هبتو دسيت كيلان زامسلو بركز بول سماتا سبورت دما بتي قاطعم بخبرك لا اليوم زي كازياب تمدب زكون يكون قدس هاجراو كساتف كم زكلون تفليتو أتلت أمانيل برهة صباح إسران كلن تحساس كلتش إنسان 4 بسبينا ودر كتمديو ود 10 عمد تسوي إلترا أتليت أمانيل برهة زحلفها بإسبانيا استخيروا ودر جويا كروس فينتا ديبانو صارنا يبخروا ودرو عم بدر أوروبا 4 درجة حيزو بلوتوت إيتامس جيبهم باري ذكر بريطانيا وعوتها 4 ودرات زور فرنسا كريس فروم أبولتا إسبانيا كلتش إسران حموشان كاب عبس من كبرن زرخبوا عود قد مشكلتها تروتا قوتس مقانو أفليتو كريس فروم 4 عمد دحر مملؤيو أبتياب كلتش 10 حدا سكاي بمقان تعويت لزنبر فولتا اسبانيا كاب كورشاب شكلتا كورد مقانو مس ايرو سبورت ابز قبرو قلم حتى فليتو نسم مغلصيو زقصل عمتا كورشاب شكلتا تو تحيد ودادر لا ناي مودات عمتيا افولتا اسبانيا ناي بشكلتا معرفي كعصيو دليتي مخنيات يو افولتا جميرة أفولتا كود مقاني زدمان مئلائين كابشكلتا فريز قبرو يكبل قليتو فروم تروتان غوات موسان زلو بودوتا تحاتي تدما كم زمسل تيجزي أخيليو زقطل عمتا 4 عمت كمل إيه كساود 4 عمتا بشكلتا كتنح كاب شوتات زدبر إيو سلازي ناب شوتا يقرب يزلكم زاقي تابزا عود سبورت بزرخبكو عوتات أزي حقوسن علنيان يكبل دما مليسو فروم أبزا حلف 10 عمتات قدم مشكلتا عبز الله كم زخدون قليتو فروم أمجلتيو أبزح حلف حموش عمتات بشكلتا بكل مدياتو سوقي موزو الله أزيو زقر ميو قم علم تقدمتون تغير يو أزيوم ناقشتون رفعتن كم أون أبنوس علمي أم قعوتو زقلو تقدمتيهم فريم زلقو نزلو تات بعين خاك تعزبو مرأي دما أزيو بلوس نقريو دحرتي هاب كلتش 10 عتن زقات أمن كبير حرقا نابتز فوتون مسوات زقف كلون عودة تمريسة كورا در مخالي أزي عدلن يكبر دما زربو ساسيمو كريس فروم
ኣብዚ እዋን ኣብ ናይ ተሃድሶ ግዚኡ ዝርከብ ቤልጂማዊ ሬምኮ ኤቨንፖል ዝቕፅል ዓመተ ስፖርት ካብ ተቐዳማይ ዕላምኡ ገይሩ ሒዝዎ ዘሎ ኣብ መንጎ ፖጋቻን ቪንጋርድን ዘሎ ፍልይ ምፅባብ ንዙር ፈረንሳ ምዕዋትን ምዃኑ ገሊጹ። ኤቨንፖል ኣብ 2024 ደሚቖም ካብ ዝወፁ ተቐዳደምቲ ብሽክለታ ሓደ እዩ። ኤቨንፖል ኣብ ታሪክ ውዳት ኦሎምፒክ ንክልቲኦም ማለት ናይ ውልቅን ናይ ጽርግያን ውዳት ዝተዓወተ ተቐዳዳማይ ኣብ ርእሲ ምዃኑ ኣብ በኹር ናይ ዙር ፈረንሳ ስታፍ እውን ናይ መድረኽ ዓወት ብሉፅ መንእሰይን ዝኣመሰሉ ዓወታት ሒዙ መፅዩ። ሬምኮ ኣዝዩ ዓብዪ ዓመተ ስፖርት ዘርአየ ቁመና ዝቕፅል ዓመት ሓይሉ ደሊቡ በምቕራብ ፖጋቻርን ቬንጋርድን ኣንፂፎም ዝፀንሑ ርሕቀት ኣሕውዩ ንዙር ፈረንሳ ምዕዋት ናይ ቀዳምነት ሂቡ ይስርሓሉ ምህላው ገሊጹ። ኤቨንፖል ኣብ ዝሓለፈ ዓመታት ብክኢላ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድርን ዝፍለጥ እኳ እንተነበረ ካብ ዝቕፅል ሓድሽ ዓመት ውድድር ግን ሓደ ካብቶም ናይ ግራንድ ቱር ቀንዲ ተወዳዳሪ ኮይኑ ከቕርብ ከም ዘድሊ ብርሰት ኣማን ደሪሑ ብምግላጹ ናይ ዝቕፅል ዓመት ሸቱ ድሕሪ 5 መድረክ ዘላ ናይ ክሮኖሜትር ውድድር ዙር ፈረንሳ ብጫ ማልያ ምልባስ ምዃኑ ገሊጹ። ናይ መድረኽ ዓወት ምምዝጋብ ቀዳመይቲ ዕላማ እያ ዝበለ ኤቨንፖል ድሕሪታ ክዕወተላ ወጢላ ዘለኹ 5 መድረኽ ዙር ፈረንሳ ብጫ ማልያ ናይ ምልባስ ተኽእሎታት ኣለኒ። ስለዚ ካብቲ ቀንዲ ኣተኩረይ ኣብ ቀዳምነት 4 መድረኻት ብዘይጠቅም ግዜ ንኸይከስር ኣበርቲዕካ ምስራሕ እዩ። ካብኡ ቀፂለ ድማ ድሕሪ 5 መድረኻት ብትስዕብ 6 መድረኽ ኣብ መበገሲ ሕንፃፅ ነብሰይ ብጫ ማልያ ተኺዳ ምርኣዩ። ብቀስ በቀስ ድማ ከምቲ ኣብ ቮልታ እስፓኛ 2022 ዝገበርኩ መዓልቲ ብመዓልቲ ንቪቫ ማልያ ዓቂበ ምዕዋት እዩ። 5 መድረኽ 33 ኪሎ ሜትር ዝርሕቀት ኣብ ጎልጎል ትካየድ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር እያ። እዛ መድረክ ድማ ካብተን ንናይ ዓይዚ ጥዕማን ክዕወተለን ብቐዳምነት ሰሪዐን ዘለኹ መድረኻት እያ። ስለዚ ኣብዛ መድረኽ ንቐንዲ መወዳድርተይ ሰፊሕ ግዜ ከንጽፈሎም እዩ ዕላማይ ክብል ድማ ገሊጹ። ኤቨንፖል ኣብ 2024 ኣብ ባስኪዮ ካንትሪ ዘጋጠሞ ከቢድ ሓደጋ ንምድላዋት ኣብ ዙር ፈረንሳ ባዕልታ ከምጽልው እውን ዓቢሩ እዩ። ንሱ ኣብ ዕላሉ ብሰንኪ ዘጋጠመኒ ሓደጋ ን21 መዓልታት ዝኣክል ካብ ኮርሻ ብሽክለታ ወሪደ ኣብ ሓላቕምተይ ዘጓነፈ ማረምቲ ድሓን እኳ እንተነበረ እቲ ኣብ መሓክ ሓጋይ ዘጋጠመኒ ኣዝዩ ከቢድ ነይሩ። ኣብ ውሽጢ 2 ኣዋርሕ ናብ ብሉፅ ቁመና ተመሊስካ ኣብቲ ዝዓበየ ውድድር ክሳተፍ ኣዝዩ ከቢድ እዩ። ዝቅፅል ዓመት ድሓን ዝኾነ ምድላዋት ገይሩ ናብቲ ውድድር ክኣቱ ተስፋ ኣለኒ። እቲ ሓደጋ እንተዘይጋጥመኒ ነይሩ ካብ ፖጋቻ ብ5 ወይ ብ6 ደቂቕ ጥራሕ ድሕረ መወዳእኩ ነይረ ክብል ካብ መጉዳእት ተመሊሱ ኣንጻር ፖጋቻ ዝኣመሰላ ፎርም ዝነበረ ተቐዳዳማይ ክትዋደድ ከቢድ ምዃኑ ገሊጹ። ኤቨንፖል ኣብቲ ምስ ኢሮ ስፖርት ዝገበሮ ቃለ መሕትት ፖጋቻን ቪንጋርድን ከም መወከስ ከም ዝወስዶምን ክልቲኦም ካብኡ ዝበልፁ ሓኾርቲ ምዃኖም እዩ ገሊጹ። ምስ ፖጋቻ ዘለኒ ጋግ ከጽብዎ ይኽእል እየ። ዝሓለፈ ውድድር ብፖጋቻ ዝነፅፈን ናይ ግዜ ፍልይ 9 ደቂቕ ነይሩ። እዚ ድማ ኣዝዩ ሰፊሕ እዩ። ዝቕፅል ዓመት ግን ተስፋ ይገብር እቲ ፍልይ ናብ 3 ወይ 4 ደቂቕ ክቕንሶ። እዚ ማለት ግን ኣነ ሕማቕ ሓኾራይ ኣይኮንኩን ዝብል ዘለኹ ዝበዝሑ ግዜ ኣብ ዓቐብ ኣብ ሳሳይ ኮይነ ዝድይም ነይረ። እዚ ዘርእየካ ድማ ምስ ስራሕ ኣብ ሓፂር ግዜ ኣብቲ ናቶም ዓቐብ ናይ ምድያብ ደረጃ ዘይበፅሓሉ ኣብነት የለን። ነዚ ኹን ገብር ግን ከቢድ ዕዮ ኣብ ቅድሚያ ኣሎ። ንዙር ፈረንሳ ካብ ዝኾነ ማረምቲ ነፃ ኮይነን ጽቡቕ ምድላዋት ገይረን ክኣትዎ ድማ ተስፋ ይገብር ኢሉ። ጋንታታት ብሽክለታ ኣብ ዝተፈላለየ ሃገራት ከካይድኦ ዝጸንሐ ናይ ጋንታ ናይ ልምድ ግዜ ዛዚምን ንተቐዳደምተን ዝቕፅል ዓመት ዝወዳደረሉ ውድድር ምፍላጥ ጥራዩ ተሪፍዎን። ገለ ጋንታታት ግን ድሮ ተቐዳደምተን ኣብይ ናይ ውዳት ከም ዝሳተፉ ኣፍሊጠን እየን። ብዘይካዚ ጋንታታት ዘፈርሞም ሓደሽቲ ተቐዳደምቲ ምስ ህዝቢ ብምልላይ መብዛሕትአን ካብቲ ዕዳጋ እንሰሒበን ኣለዋ። ኣብ 2024 ዝተመዝገበ ቁፅሪ ካብን ናብን ዝተሳገሩ ተቐዳደምቲ ካብ ዝሓለፉ 10 ዓመታት እቲ ዝለዓለ ቁፅሪ ኮይኑ ተመዝጊቡሎ። ኣብ 2024 ጥራይ 101 ተቐዳደምቲ ካብን ናብን ጋንታታት ተዘዋዊሮም። ዝሓለፈ ዓመት ስፖርት ብዝከኣክቦ ነጥቢ ምስ ቀዳሞት 100 ዝተሰርዑ ተቐዳደምቲ መብዛሕትኦም ምስ ጋንታታቶም ዝነበሮም ውዕል ይሕድሶም እዮም። 19 ተቐዳደምቲ ድማ ኣብ ሓደስቲ ጋንታታት ተጸምቢሮም። ካብቲ ዘገርም ካብዞም 100 ብሉፃት ተቐዳደምቲ ዝኾነ ጥሮታ ዝወፀ ተቐዳዳማይ የለን። ኣብዚ ዓመተ ስፖርት ዓቢ ስም ዘለዎም ተቐዳደምቲ ካብን ናብን ክለባት ዝሰጋገሩሉ እዋን እዩ። ገለ ካብኣቶም ምስ ንጠቅስ ስዊዘርላንዳዊ ማርክ ኬርሲ ካብ ዩኤኢ ናብ ቱዶር፣ ኣውስትራልያዊ ቤን ኤኮነር ካብ ኢጂቲኣር ናብ ጃይኮ ኣሉላ፣ ቤልጂማዊ ማክሲም ቫንግሊስ ካብ ሎቶ ናብ ቦርሃንስክሮ፣ ኢጣልያዊ ዲያጎ ኡሉሲ ካብ ዩኤኢ ናብ ኣስታንታ፣ ብሪጣንያዊ ቶማስ ፒድኮ ካብ ኢኒዮስ ናብ ኪውሰር 6.5፣ ፈረንሳዊ ኣክሰል ዜንጌል ካብ ኮፊድስ ናብ ቲም ቪትማ፣ ካልእ ፈረንሳዊ ጆያን አላፊሊፔ ካብ ኩስቴቭ ናብ ቱዶር ፕሮ ሳይክሊንግ፣ ስፓኛው አሌክስ አራምቡራ ካብ ሙቪስታር ናብ ኮቪድስ፣ ኢጣልያዊ አልቤርቶ ቢቲዮል ካብ ኢኤፍ ኤዱኬሽን ናብ አስታና፣ ኢኳዶራዊ ጆናታን ናርቫኤዝ ካብ ኢኒዮስ ናብ ዩኤኢ፣ ሳይሞናይተስ ካብ ጃይኮ አልኡላ ናብ ቲም ቪትማ፣ ሆላንዳዊ ማይክ ዲሰን ካብ ኢንተር ማርሼ ናብ አስታና፣ ፈረንሳዊ ጉላኖ ማርቲን ካብ ኮፊድስ ናብ ግሩፓማ ኤፍዲጄ፣ ናትናኤል ተስፋጽን ካብ ሊዲትሬክ ናብ ሙቪስታር። ገለ ካብኣቶም ተኻይዶም ዘለዉ ዓበይቲ መስራሓት ምስጋር ቅድም ብሽክለታ እዮም። ዝከበርኩም ተኸታተልትና ንሕጂ ሒዝናልኩም ዘቕረብና ዕለታዊ ዜና ስፖርት እዚ ክትከታተሉ ፅናሕኩም እዩ። ኣብ ዝቕፅል ምክትታልኩም ኣይተቋርፁ ካልእ እውን ስለ ዘሎ ተን 4 ሕግታት ሼር፣ ላይክ፣ ኮሜንት፣ ሳብስክራይብ ኣይስለልዎን ወድሓንኩም።
አንበሳ ቢኒ በዓል ስሬ አንበሳ አንበሳ ቢኒ በዓል ስሬ አንበሳ አንበሳ ቢኒ በዓል ስሬ አንበሳ